السلام علیکم، وش اتک کناں شمارا وتی یوٹیوب چینل ءَ۔ مرچی ما آرتا لہتے شوکیں گود، شوکیں دوچ۔ اے دوچ ءَ بچارے، شوکیں دوچے، آبسیر دوچے جلوہ ءَ داتے۔ اے مرگ پد ءِ دوچے، مرگ پد شاہیگے کانچے، اے ہم یک نوکیں دوچے۔ مرگ پد یک کوہنیں دوچے، بلے اے نوکیں اسٹائلے دوتکا، نوکیں طریقہ یے دوتکا، شوک کتا پک دامن، پنجلپشت دامن۔ زویا گل ءِ دوچے، زردیں گل ءِ سرا ہم کپتا، پری نوکیں پری۔ پنجلپشت ءَ ٹکے پک دامن ءَ جالاریں، سرا استیکیں، پورے سٹیں۔ اے بانک کریمہ ءِ دوچیں، سک شوکیں، اے ہم پورا سٹیں۔ پنجلپشت ءَ دامن ءَ کسانیں ٹکاں نداشتگیں۔ اے ہم یک نوکیں دوچے، رندانی تاجیں، بارک والا ایں۔ مرچاں زیادہ ہمشی ءَ دوچگایاں، بارک والا ءِ ٹکا۔ اندر ءَ دو ٹک منی۔ اے ہم یک نوکیں دوچے۔ اشی نام ءَ دوچے من نزاناں۔ سک شوکیں۔ آبسیر پیمائیں وڑائیں۔ اے رندانی تاجیں بغیر بارک والا۔ پک دامن نوکیں طریقہ یے دوتکگاں۔ اندر ءَ توکا جلانگ مانی۔ اے گدانے، مزنیں گدانے بارک والا۔ زردیں گدے سرا کپتا وش۔ لگت بھی سک شوکیں وشیں۔ سریگ انتی۔ گدے کلر ہم وشیں۔ اے جیسک جلوہ ایں۔ جیگی توکا ٹک ناریں۔ پندول توکا نال مانی۔ پندول پشت ٹک پری۔ پٹ دامن ءَ بارکیں۔ اے ہم رندانی تاجیں بارک والا۔ شلوارے پر نوکیں پرے۔ سرا استیکے ٹک پری۔ پٹ دامن نوکیں اسٹائلے دوتکیاں۔ سریگ توکا سول ماں ٹک ماں۔ اے وپتگیں بانوریں۔ شیزیں گد سرا کپتاں، سک شوکیں۔